تفكرني خا هاي مالتي خدعت تقرأ عندها مالت كم مات بيتي سبق هون خلي تو مع سن ولد حدا حدا تسمي من هذا الكلام نو لا كاسي አቶ ቢኒያም በረከም ዝወፅኦ መሰረት እንተደኣ ኮይኑ ኤርትራ ምስ ዝኾነ ትኹን ሃገር ዝዕባሉ ልናውነታ ዝኾነ መሬት ይኹን ባሕሪ ይኹን ሰማያት ከምዘይ ተዛራረበት حاسوت بروباغندا ኢትዮጵያ ኢሬ ሚዲያ ሰላም ተከታተልቲ መደብ ኢሬ ሚዲያ ለሞንተ መስና መጽና ለና ከምትሉ ሙድ መማርተን መዘናጋዕተን ቪዲዮ ታትሒዝናልኩም መጽና ለና ንቻናል ዝሓድሽ ተቆይኖም ሰብስክራይብ ብምጋር ቤተሰብ ይኹኑ ላይክ ሼር ብምጋር ድማ ይበረታቱዑና ናብዚ መጀመርታ ቪዲዮና እንትንቅጽል ዝተፈላለዩ ሓበሬታታት ታትሒዝናልኩም መጽና ለና ካብኣቶም ድማ ኣብ መጀመርያ ንሪኦ ሸላሑና ንዲያና የፍቅረኬ ብማል ኣብ ላይቭ ብግልጽ ተናገረሎ ብኻልኣይ ደረጃ ድማ ብዙሓት ናይ ኢትዮጵያ ሶሻል ሚዲያ ዘቕርቦ ዘለዋ ናይ ኤርትራ ቁዋም እናበላ ዘቕርቦ ዘለዋ ትክክል ዘይምዃኑ ኣቶ ቢንያም በርሀ እናገለጹ ይርከቡ እሱም ብዝርዝር ንሪኤና ብምቕጻል ድማ ስልጠነ ብዛዕባ ዮናስ ክብድ ዝበለ ሚስጥራት የውፅእ ዘሎ እሱን ብዝርዝር ክንምልከቶ ኢና እዚኣቶምን ዝተፈላለዩ መዘናጋዕቲ መምሃርትን ቪድዮታት ኢና ሎማዓንቲ ክንርኢ ክሳብ መወዳእታ መደብና ምሳና ይጽንሑ ኢሬ ሚዲያ ናው ናይ መጀመርያ ቪድዮና እንትንቅጽል ከምቲ ልሙድ ብናይ ኮሜዲ ድራማታት መስሓቂ ድራማታት ኢና ክንጅምር እሱ ተኸታቲልና ንመለስ تبلع دو بلع انت دا نفس سقاده يقبر الكاودي عيني سبالني دو قبر بل قبر عيني سبالني عيني سبالك انا عخازت متكلم بعد ماليو لا يدك انستيو ايوه فتوى خام بعد واه بفلاي زي حجابه تير له فقري اي تريد سمع اجو اوه اجو هذا ما حيلو هنا له هنا واعتا أبزد دفايو ብምቕጻል ድማ ሓደ ሓውና ፍልይ ዝበለ ናይ መርዓ ደርፍታት ዝደርፍ ሓውና መፂና ንወስቲ እሱ ተፋለጡልና ሪናያን መለስቲ ቪድዮ ብምቕጻል ድማ ከም ትሪእዎ ዘለኹም ዝተፈላለዩ ናይ መንገዲ ሕቶታት ዘገርሙን ዘስሕቁን ናይ መንገዲ ሕቶታት ንውሳቶም ሪናዮ ንመለስ ሓሳብ ኣስተያየት ሃልዮም ኣብ ኮሜንት ኣፍልጹና እዛ ቪድዮ ሪናዮ ንመለስ نقاطية وزنيها يحمى اوكي راح نجمرينا بزحن زاربنا قدامي تحطي اب 5 دقيق كنديس كاليت الله اب 1 دقيق كبي مالت كاليت ارد انس او سكندز خلطه سكند بملو اب حتى 1 سكند له انت تراسك انت ما يدي ملي ولا عادي قلنا 5 دقيقة وي عبرت اخي غو زمان كدمر ايديتم اجوخي تانكي اخي اري زي فازوري قالو ماتيماتيكس صفوق يريم شيء كله انت موالك اب كلايت بلي 5 عام اب سالسايت بلي 5 عام لسميتن 4 يا يهب دنك وحجرم دبا الله يا اب حد نحسس عليه سس اضرب حبي بحمشته يفتفت على حسودا حيزاتو كيتخول 300 ساندي واي مصيبه ብምቕጻል ድማ ከምቲ ትሪእዎ ዘለኹም ናይ ኣስመራ ናይ 1984 ፍልይ ዝበለ መርዓይና ንርኢ ዘለና እተን ዘመንና ዓበና ዙላ ናይ ፈረንጂ ዓድታት ዘንዕቕ ናይ 1984 መርዓዩ እስቲ ተጋወዙልና سبان بيوت صريح واسر صريح وامر بتر كتبل زراعية توصالي قابلو سحمر فلمتو دمدامي قابل السبان لسمعته خصامي بتر كتبل زراعية توصالي قابلو سحمر فلمتو دمدامي قابل السبان لسمعته خصامي ورجا ورزو ورجا ورزو ورجا ورزو ورجا ورزو أبقى ممرقا تخلي صديقا
تسبحو ارقم سفلت سفلت متوت بتو آية محستو تفتصفت تسرحو إيد قازا قرطم تخشينات تصبحو ارقم سفلت سفلت متوت بتو ورجا ورزو ورجا ورزو ورجا ورزو حساب استيت تهليوم أو كومنت يفلتونا بمقطع اللي خم تدريو زلهم علنا بزعبا نايكر تاريخه حد نجار ندار يزركب سمعنا المرس ودا 17 عام كله هي كابي تراوز دريزن دوتاني أبوي متخفي أنا بخري حاوبتاتي كم سوء تسويهم كم كارخا صبر ناي بيتسوي مهتين أنا حيزي ردهم ودا 15 عام كان دا تمهاركم دا بركم دك ما يتمخلطني عاوزي لا تقارجنكم شيء إلي لكوان حلي سدري مرحلي بتاقو طبعا دا خبرت خير كلا حدس إلي وزي بمقطع لما كاو علنا كيوس أنا زعوا إسايا فورك سنة قروا نقجر زها حساب ولا سومن سمعنا الملس تايتي أي دهنة كلولا أي سطر كهاي كفتحون طالع كونن أوش تزلوا سجمات مودات هذا يبلو لو قد يفتح جيم ليرترا تخصص ليرترا خمسة قبر على حنسام سرعة تسعة خمسة قبر على حنسام فانو خمسة قبر على حدا خمسة قبر على نجزار وسو نكوينات والكويناتات نعمل دلوت بعد له رأيو لا يدلوا قدامنا يكونن بزرزر بجارة هون بتقبل عليه من قدي ووش كويناتات لازم ووش كويناتات زي كتقول له زيتي ليرترا خمسة حاسوت بروباغندا إثيوبيا كابير كابيرتا لعلى حزب إثيوبيا خاتفكر كابيرتا كهاجر إيرترا لعلي إثيوبيا خاتفكر بزعبة إثيوبيا كتزارب بح يدبلك 3 ساعات هنا أخلك بزعبة إيرترا عقولي حسا ولي حسيت بزعبة أنا إيرترا إسرا دغ تنويح إسرا دغ ولن إلو زعما انترناشنال لو كده ملك زعما نايده حجو كاتر سعود بالله دن مزنا يقلم غبرتنا حدكتن احنا انتو في لو ما بينكم تيلونا خدين دين فلت عالم زي تفلتنا غبرتنا حدكتن وطبعا عالم اذا كله فلتنا احنا زعما هذا يتخزر وشواهد يقولكم اسرع صافات صرف استحواسا يلن زعبا هزبي إرترا جزيد بهاري يقولكم بقداماي عسونا نزيز مسلا عنايو نها قراي تزاربني لو مسنا عبر طالع كثر أبا خواري لكم بمقطع لما استفلالينا إثيوبيا مرة تحفشت زوجو زلوا إرترا بزعوا قيح بحري زلوا حساو زلوا قوام استصححات مخانو أيتو بينام بره غريوم اللو استي بزرزر سمعنا نملس ካብቲ ማልዕለ ጀሚሮም ኣዝዮም ብዙሓት ዝኾኑ ኢትዮጵያውያን ጋዜጠኛታት ኣክቲቪስትታት ኣብ ናቶም ማሕበራዊ መራኸቢታት ዝዝርግሕዎ ከም ዘለዎ መሰረት እንተደኣ ኮይኑ ኤርትራ ምስ ኢትዮጵያ ብናይ ቀይሕ ባሕሪ ጉዳይ ስምምዕ በፂሓ ዝብል ክኸውን ከሎ እሱ ጥራይ ዘይኮነ መንግስቲ ኤርትራ ብጉዳይ ቀይሕ ባሕሪ ምስ መንግስቲ ናይ ኢትዮጵያ ንክዘራረብ ድሉ ከም ዘሎ ዝገልፅ ኣዝዩ ብዙሕ ዝኾነ ፅሑፋት ክወፅእ ጀሚሩ እዚ ነገር እዚ ግን ካበይ መበገሲኡ ምዃኑን እቲ ናይ ብሓቂ ዘጋጥም ዘሎ ነገር እንታይ ከም ዝመስል ድማ ኣብዚ ሓደ ብሓደ ንርአዩ እዚ ሰሙን እዚ መበል 80 ግዜ ጀነራል ኣሰምብሊ ናይ ዩኤን ኣብ ኒውዮርክ ሲቲ ክካየድ ቀኒሎ የኤርትራ ወኪሎም ድማ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣቶ ዑስማን ሳልሕ ምስ ካልኦትን ኣብቲ ቦታ ክሳተፉ ከለዉ ካብኡ ቀፂሉ ድማ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕ ምስ ቀዋሚ ኣማኻሪ ናይ ዶናልድ ትራምፕ ኣብ ኣፍሪቃ ተራኺቦም ሓደ ነገራት ዘትዮም ነይሮም ካብቲ ዝዘተይሉ ሓደ ቀዳማይ ኣርእስቲ ድማ እቲ ንነዊሕ ዓመታት ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ጠፊኡ ዝነበረ ዝምድናታት ዳግማይ ንምሕያል ተባሂሉ ጻዕርታት ክካየድ ምዃኑ ክገልጹን ከለዉ ካልኣይን ከም ቀንዲ ዝተዘራረቡሉ ኣርእስቲ ድማ ሴኩሪቲ ኢኮኖሚ ዲቨሎፕመንት ትሬድ ኢንቨስትመንት ኢንፍራስትራክቸር ትራንስፖርት ኮሚኒኬሽን ከምኡ ድማ ሴኩሪቲ ፓርትነርሺፕ ክኸውን ከሎ ንሱ ጥራይ ዘይኮነ መንግስቲ ኤርትራ ድማ ዝኾነ ይኹን ልኡላውነት ናይ ኤርትራ ኣኽቢሩ ዝመጽእ ዝርርባት ብዛዕባ ቀርኒ ኣፍሪቃን ናይል ቤይዝን ከምኡ ድማ ብዛዕባ ቀይሕ ባሕርን ክትዘራረብ ድልውቲ ምዃና ክገልጹን ከለዉ እዚ ግን ውፅኢታዊ ዝኾነሉ መንገዲ ልኡላውነት ናይ ሃገር ኤርትራ ኣኽቢሩ ዝኸውን ዝርርብ ክኸውን ከም ዘለዎ እውን ብፍሉይ እውን ጠቒሶሞ ይርከብሉ ካብዚ ዘበጊሶም ድማ ኣዝዮም ብዙሓት ዝኾኑ ኢትዮጵያውያን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብከምዚ ትሪእዎ ዘለኹም መንገዲ መንግስቲ ኤርትራ ምስ ኢትዮጵያ ንክዘራረቡ ድልዋት ከም ዘለዉ ገሊፆም ክብሉ ክጽሕፉን ከለዉ ብወገን መንግስቲ ኤርትራ ድማ ቀዋሚ ፈጻሚ ጉዳያት ናይ ኤርትራ ኣብ ኣፍሪካን ዩኒየን ከምኡ ድማ ኣምባሳደር ናይ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ኣቶ ቢንያም በርሀ ከም ዝወፅኦ መሰረት እንተደኣ ኮይኑ ኤርትራ ምስ ዝኾነ ይኹን ሃገር ብዛዕባ ልኡላውነታ ዝኾነ መሬት ይኹን ባሕሪ ይኹን ሰማያት ከምዘይ ተዘራረበትን ሕጅን ንድሕሪ ሕጅን ድማ ከምዘይ ተዘራረብ ክብል እውን ኣብ ናቱ ውልቃ ኣካውንት እውን ጽሒፎም ይርከቡ ብምቕጻል ድማ ስልጠና ሓውና ብዛዕባ ዮናስ ዝተፈላለዩ ተሰሚዖም ዘይፈልጡ ምስጢራት ይወፅኡ ዘሎ እስቲ ንሳቶም ብዝርዝር ሰሚዕና ንመለስ ሓሳብ ኣስተያየት ሃሎ ኣብ ኮሜንት ይፍልጡና
بزغانة يوناس مزوتري ولا لهم يوناس أشبر أبي تبقى إلى الله أنت على سيكون المحجون أبو نيرو أنا عايزين أجي كل سب من نتفلت هم كان انتهى هذا مسألة خمسة لا تاني حجي كزارب نكرر بيت الصبي مالتي يوناس سلطنة تفلت بيت الصبي مخانو لأن تجراوي ما تاي مالتي سخادة تجراوي عندها مالت كمية مات بيت الصبي خون خلي معسين ولدنا حدا حفرة السبن دنا قال له نو ملكاسي بتجراي أبو بعد شيء أما قال جزء سوريش أما قال زين أبو تجراوي كايو ها ودي ما يجع ياخذ نقول تقول لها ما يجع زبال እንዳል ገዳ ማለት እዩ እዚ ዓደቡ ሰብዚ ሕጂ ኣቦያ ሸብር ኣብ መቐለ ገዛ ገዚኦም ዝነብሩ ዘለዉ ቅድሚ ሕጂ ኸ ኣብ ስዑድ ዓረብ ዝነብሩ እዮም ማለት እዩ ኦፍ ኮርስ እንድሕር ክትፈልጥ ደሊኻ ሕተቶ ኣዲኡ ረሓሰት እምባያ ትበሃል ኦፍ ኮርስ ኣዲኡ ተወላዲት ናይ ኮለት ኤርትራ እዩ ኮለት ማለት ፊትኩም ኣለዎም ምስ ሰብኣያ ግን ምስ ኣቦያ ሸብር ማለት እዩ ተመርዒያ ኣብ ትግራይ ትቕመጥ ትግረወት ዝኾኑ እዮም ስለዚ ልክዕ ከም በዓል ስታሊን ከም በዓል ሰብ ዝሳእነ ከም በዓል ወዲ ቢተ ወዲ ገለ ኣረጋ ዝበሃል ከምኣቶም ትግራዋይ ኮይኑ ዘይመፅእ እንታይ ኮይኑ እዩ ክብል ምስ በለኒ ዋ ታወደየ ኣይደት ነው ኣብታ ኤርትራ እንድዒ ወርቂ ክምቀል መሲልዎም ትባሕር ገለ ቆራሪፅና ገለ ነንእሽተይ ትርቢዒት ዝወስዱ መሲልዎም ኣነ ይትረዳን ድሕዳ ንሕና ከምዚ ምዃን ከይፈለጥና እንታይ ወሊድኩም ድሕዳ ኣነ ኣቦይ ትግራዋይ እንተዝኸውን እንታይ ሃለኒ ኣብ ኤርትራ ዝቕመጣ ብምቕፃል ድማ ከምቲ እትሪእዎ ዘለኹም ዲኑ ንሸላን ተረኺቦም ኣለዉ ዲኑ ድማ ሰብ ብጣዕሚ ብዙሕ ሰብ የፍቅረክ እዩ እንዳበለኒ ዝርከብሞ ትኽክል እዚ ነገር እዚ ኢላ ጠይቃቶ ሸላ ድማ እዎ የፍቅረክ ብምባል ኣብ ላይቭ ብግልፂ ተናጊሩ ኣሎ እስቲ እንታይ ዓይነት መልሲ ሂባትሉ ብዝርዝር ንመለስ ንኺድ ይበርሃለይ ነገር ኣሎ اوكي انت يولني انت هذا جزء يوكي كده سمعك بقى حف كوفيلك بالحريون لابستوي لي اخيدا مسلستود لي اخيدا لو مخا حف كوفيلك مسميك تلالينا لنا فقر جميرنا لنا لابس تيك توك بعد ما ينعل لنا تقرا وافجر من كله حف كوفيلك دحريون ابزي مسود هايلاتنا خلنا غير تخطر عني قولوا في نفيلك جس تاي تشجر نعخسي شلاسي يفكر كيلم كندي اذا مش دوله من يتحف لي اج تاي تشجر تاي مستر لا ديلو بتحكم انت حكمت بتخلع او يا مان فقر له قري هلا لك تتعك تدين وتعرف ولا تقول ترى الناس اللي كمان عايز تاخذني بقى يعني يدي لا تذكرني تذكرني كنا أساسا عالم في جماريو أبي هذا اللي خابيني حاجة خات نبذ لها ولا لي خات إنك ولا دخل زلقة تأخذ كنا أساسا عالم في جماريو وش اللي عكي حتى راكو تفتو سلت فتوكو كاين شنغل تفضل نغي أنت كيف زوجها بخمي خات فتوني قال تقول له إيه دس قتلني ولا أقول صراحة ولا أقول طبعك صراحة كذا لما دس قاتل من حق على نعيك شلا زبل كان تبل كان شلل زبل كاسب كأني بق أزرد أكتفل اللي خاب تصرفني حسب تصرفني حسب تواردني حسب عرفة تواردني قل شلل لك أنا هفتخ أنا هو حق خصاص واقع خصاص واقع بس دينا عليه خصاص واقع أخوي لا يفغلوا كويس مرة وليد تفتن خدي دعي حد سأمن تيك توك قرينا قام زي يفتوايو كيف تبغى أقول زبها زربات أزمت أنا تحمس حقي مالتي واو أبصرين كيف قلنا تحبيني خا واو وشي أمن ده كيف زبكش العقي كله أكلتي قرب ده أمس يا ولا تهيب كل ولا تعلالك ولا تفلت نخلي ولا تعلالك ولا تعلن كل خمسي شلك فريش تبين ولا تحمل سكت عليك الناس كسرت دلي فتلتها يا ما ولا تلبي في خصي زبل ولا تديزاين كنتريك ولا تديزاين كنتريك هذا حقك فترة كم فريق أي ما تتغير تبغى شلا ما راسك با سيدي أبي بالله عمر راح تجيني تو سيدي أبي بالله عمر يمت من عشرة 4 ساعات حق تجيني كم ساعة لي واحد
بيا جبتنا اوه ماي جاد شل عركي جيني تاي ما بقى فقرنا قال تاي امباركس فتوا تخاتلتي مدب إيريميديا زنهرنا صنيحتكم زراكم يمسل نيرو فتيهم يخميلنا تصفى نقبر سبسكرايب زيقبركم سبسكرايب ناقوركم بيتسب يغونوا لايك شير بمقار دما النبرتات عنا بزحات سبات يباسو حلنا زنهرنا صنيحتكم زراكم يمسل نيرو كساب بخالي فيديو نراخب سلام إيريميديا